که هفته کار فرمان به سر ازدیان اینان. فرمان به سر ازدیان هاتین لساده دهی تا ساده 21. پرانیا فرمانان به اگر بیرو باورن اولی بون دستلاتدارن حکمران دوی ناوبینی دا دولت صفوی و یا عثمانیان بگره حتی سلجوقی و چند میرنشین و عشیر و آقاین کردن مسلمانجی هیرش کرین سر ازدیان و فرمان سروان را کرینه. فرمانان به سر ازدیان هاتین پیک دهنجه جینوساید کرن، تالان کرن، سوتاندن، دربدر کرن، نچار کرن، زوی داگیر کرن، ریگری کرن، سبای کرنا کچین وان، تیرور کرنا کال و زاروین وان، تکدان و پرستگهان دیر کرن آبلوقه حتی داوی. فرمانو هیرش هبوه لسر ازدیان ضررکا بچوک لیچه بوه و هبوه جی قربانیا وان گهشتیه هزارها مروان. دوام فرمانان دا پرستگه ها لالش نیزی 5 هاتیه شوتاندن و هر اکل شیخان و شنگال جی به 10 هاتینه تالان کرن گلک زوی و مل. 1. فرمانا اغزبک سالا 1029. 2. فرمانا تغرلبک لسالا 1056. 3. فرمانا پیر بدر موسا لسالا 1085. 4. فرمانا سلطان سنجر سلجوقی سالا 1119. 5. فرمانا عماد الدین زنگی لسالا 1133. 6. فرمانا طاهر دوسکی سالا 1158. 7. فرمانا تاج الدین دزی لسالا 1215. 8. فرمانا قباد سلجوقی بوسر شیخان لسالا 1225. 9. فرمانا عبدالله کر عمری 1242. 10. فرمانا بدردین لولوی والی میسله بو پرستگه حلالش و سوتاندنا وی لسالا 1254. 11. فرمانا تتاریا هولاکوی گل سالا 1259. 12. فرمانا شمس الدین برلی لسالا 1261. 13. فرمانا جلائیرا لسالا 1286. 14. فرمانا اورغون لسر ازدی و فلن آشوری 1289. 15. فرمانا تیمورلنگ لسالا 1368. 16. فرمانا جلال الدین یوسف حلوانی لسالا 1414. 17. فرمانا حسن کر زین الدین میر بهدینان لسالا 1500. 18. فرمانا اسماعیل صفوی 1504 بو سالا 1509. 19. فرمانا سلطان دولت عثمانی ناو سلیمان قانونی لسالا 1506 کتیدا فتوای دولت لسر کشتنا ازدیان و تالان برنا مال و میرات وان و الخمار کرنو کرین و فروتنا کچ و زاروکن وان داینه. هر وسا همان کس لسالا 1516 فرمان کادیتر اینا سر ازدیان. 20. فرمانا علی پاشا جنبورات سالا 1507. 21. فرمانا میر اردلان دجی هیزن حسین بگ داسنی لسالا 1507. 22. فرمانا بریاک بگ مغولی لسالا 1508. 23. فرمانا قزلباش صفوی سالا 1516. 4. فرمانا عثمانیا لسر میرنشینکا ازدیا لکلیس سالا 1516. 25.
فرمان حسن سیف الدین میر آمدی لسال 1534. 26. فرمان سلطان عثمانی سلیمان خان قانونی لسال 1507. 27. فرمان علی سیدو بگ میر بوتان لسال 1585. 28. فرمان علی پاشای بو سر جیای شنگاله لسال 1607. 29. فرمان نسوح پاشای لسال 1607. 30. فرمان دولت صفوی به هفکاری میر احمد خان میر اردلان کردی لسال 1626. 31. فرمان سال 1630 که نزدیکی 9 فرمان صفوی فارسا به سرکرداتیا خارچی آقای لسر ازدیان چه بونه و گلک ازدی تداهاتی کشتن. 32. فرمان والی دیاربکر احمد پاشای عثمانی لسال 1631 و نزدیکی 10 جار فرمان لسر ازدیان کرن و نزدیکی 10,000 خلق ازدی کشتی دیل کرن و مال و میرات وانجی همو تالان کرن. 33. فرمان سال 1651 والی دولت عثمانی لوانه به نام شمس پاشا میر ازدیان میرزاداسنی گرد و بر دیاربکر و البرچاوین خلقی لسه دارد. 34. فرمان سال 1655 والی دیاربکر مصطفی پاشا فراری به امر سلطان دولت عثمانی لإستانبول هیرشکا عسکری کرن لسر ازدیان. 35. فرمان سال 1674 کاپلان پاشا هیرشکا عسکری کرن سر شنگال لوی جاره ازدیان برگیری جخوا کرن و نهیران گلک ضرر به بگهینن. 36. فرمان سال 1715 جالی حسن پاشای والی دولت عثمانی لبغداد هیرش کر سر جای شنگاله و پشتی 2 ساله هیرشا دویه کر سر شنگاله. 37. فرمان سال 1718 دیسان حسن پاشا والی بغداد هیرشا دویه کر سر شنگاله. 38. فرمان سال 1723 جالی والی بغداد احمد پاشا و 39. فرمان سال 1733 جالی والی موصل و 40. فرمان علی خان مکری و شنگاله سال 1742. 41. فرمان سال 1743 شاه صفویان. 42. فرمان سال 1752 که فرمان که هریمازن لسر ازدیان چه بو جالی لشکر عثمانی سلیمان پاشای و هفکاری و هندک میرین کردان و شیخین عربان لدولکاچی های شنگال شرک آگری چه بو کته دا همی هاتن شهید گیرن که نزدیکی 1000 ازدی بون و پرانی آوان کال بون. 43. فرمان سال 1766 جالی والی موصل محمد امین پاشا هیرش بو گندن ازدیان دست بکر. 44. فرمان سال 1767 والی موصل محمد پاشای جلیلی کره خود سلیمان پاشا به هیزکا لشکری هنار ده سر شنگاله و چند میره ازدیا کشتن. 45. فرمان پاشای وانه با عشیرتا سیبکا یا ازدی و دربدر کرنوان بو ارمنیا لسال 1707. 46. فرمان سال 1779 سلیمان پاشا و برای محمد پاشای جلیلی هیرش بو سر دورا شنگاله برن. 47. فرمان سال 1786 جالی عبدالباقی جلیلی و هیرش کردن سر شنگاله. 48. فرمان سلطان احمد پاشای و سر شنگاله و شهید کردن درویش عبدی لسال 1709. 49. فرمان سال 1791 والی بغداد سلیمان پاشای به سرکرداتی لطیف الله افندی هیرشا چکی گران که سر شنگاله. 5. فرمان سال 1793 دیسان محمد پاشا والی موصل آبلوغل سر خلق شنگاله دانان. 51. فرمان سال 1793
و دیسان بجارا چنده والی میسله محمد پاشای هیرشگیر سر شنگاله. 52 فرمان سال 1794 وقت طوله به یاوری لشکر که زور دولت عثمانی محمد پاشای هیرش گرفت سر شنگاله و تالان و کشتنکا زور کردن. 53 فرمان سال 1802 به فرمان سلیمان پاشای والی بغداد به سرکردتی عبدالله حزبنده هیرشکا تالانیه و کشتن بو شنگال دست بکرن و به هفکاری قبیله عبید ابو عمدان هیرش کرن سر شیخان و خلقی و بازدان بو سرچیا و مال وان تالان کرن و 45 میرن ازدیا کشتن. 54 فرمان سال 1800 محمد پاشای والی موسله هوا کا برفره و گند شنگال دست بکر و مال وان سلطان. 55 فرمان سال 1802 والی بغداد علی پاشا. 56 فرمان پیر رجب زباری و سر ازدیان سال 1803. 57 فرمان قباد بگی میر بهدینان بو سر ازدیان لسال 1805. 58 فرمان والی موسل نعمان پاشای جلیلی لسال 1808. 59 فرمان داود پاشای بوچیای شنگالی لسال 1817. 60 فرمان عثمانی بود در بدر کرنای ازدیال دورا سرت و مردینه لسال 1819. 61 فرمان بالول پاشای بو سر عشیرت حسنی و محمودی و هویدیا و در بدر کرنوان بو قامشلو لسال 1825. 62 فرمان والی وانه مرتضی پاشای بو کلها هوشاب لسال 1827. 63 فرمان عثمانی بو سر گند شامیران لانتاب لسال 1828. 64 فرمان والی میسله محمد پاشای اینجا بیرقدار لسال 1831. 65 فرمان بدرخان بگی میر بوتان بگند مزیزاخ و شیخان لسال 1832. 66 فرمان بدرخان بگی میر بوتانه بوسر شنگال لسال 1844. 67 فرمان میر کوره رواندزی لسال 1832 که به صدان کچن ازدیان بخو برن. 68 فرمان سال 1893 هوا لشکریا فریق عمر وهبی پاشای دولت عثمانی بوسر ازدیان. 69 فرمان احمد پاشای درزی لسال 1910. 7 فرمان در بدر کرنا ازدیا لسرحد بوچیای کزی لسال 1914. 71 فرمان حاکم انگلیزی لعراق تجی میر داود ازدی لسال 1925. 72 فرمان لیوا حسین فوزی پاشا لسال 1935. 73 فرمان سال 2007 هیرشا پقینا سیبا شیخ خدر و گرعزر یا سر به قضا شنگاله. 74 فرمان داعش بوسر شنگاله لسال 2014 که تعداد 12,000 ازدی بونه قربانی جبریندار و کشتی و دیل کرن و شنگال هات ویران کرن و به هزارها ملت ازدی در بدر و جه بزر بون.